السلام عليكم أصدقائي. اليوم راح نلعب كأس أفريقيا بالمنتخب الجزائري. نذهب إلى كأس أفريقيا الجزائر، سنلعب أمام منتخب السودان. ضد المنتخب السوداني اللي تغلبنا عليه في الحقيقة 3-0. دخلوا اللاعبين السودانيين واللاعب مازا، لاعب مازا، دخلوا الشيبي. بدأ في مكان الطالب. هذا من فوق ونبدلو، ندخلو رفق بالغالي. أنا رتبنا تشكيلة وستبدأ المباراة. Bienvenue à ce match passionnant. Les deux équipes ont faim de victoire. Voyons qui ramènera la victoire à la maison. السوداني والجزائري. Et voici les 11 de départ des visiteurs aujourd'hui. الجزائري. هذه تشكيلة المنتخب السوداني. Le match est lancé. أمين قويري إلى بوداوي، بوداوي إلى مازا، مازا إلى محرز، مازا إلى محرز، Bon jeu, 1 contre 1. إلى أمين، أمين أوه في القائم. Il heurte le poteau. محرز يحاول قطع الكرة، محرز يحاول قطع الكرة، عمورة يقطعها، يمررها إلى بوداوي، بوداوي إلى أمين، أمين يرفعها فوقه والحارس يتصدى، الحارس يتصدى. Il n'arrive pas à conserver le ballon. Relâché rapidement. Il pourrait réussir à passer derrière la défense. Super. آية النوري والتسديدة Belle كمية opportunité قوية pour un grand joueur, mais في la صفوف finition n'était pas à la hauteur. الجمال. ركنية لصالح المنتخب الجزائري. محرز يكون في يده، محرز يطلق عرضية Voici la passe. إلى محمد أمين، في راس محمد، Tête. محمد. C'est un véritable cafouillage en défense. شوف البيت، شوف البيت، شوف دخلها défenseur. Premier quart d'heure terminé, les équipes cherchent à prendre le contrôle. دخلها Bon ال défenseur. jeu, 1 contre 1. بوداوي راح، بوداوي، بوداوي سدد يا بوداوي، سدد بوداوي، رجع Tir puissant. سدد يا But بوداوي. magnifique. ثاني أهداف لصالح المنتخب الجزائري في هذا اللقاء. ما تنسوش تحطون ال like والاشتراك باش يوصلكم كل جديد. Perte de possession. Il avance avec le ballon. C'est dedans. Quelle puissance. Et le ballon est au fond du filet. La foule aura explosé, et à juste titre. Quelle finition incroyable. Bon jeu, 1 contre 1. Passe longue vers l'avant. Perte de possession. Le score est maintenant de 3-0. Bon contre. بوداوي يحاول قطع Perte de الكرة، possession. ما إلى مازا، إلى بوداوي، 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 تمريرة إلى أمين، سدد Ça valait la peine d'essayer أمين de toute façon. خارج الملعب، خارج الملعب. Il envoie un long ballon. اللي بزاف Il ما كنتش n'arrive pas à نعرف conserver le ballon. تنسينا اللحظة. أمين، أمين، أمين راح، أمين راح، أمين، أمين، سدد، Ça doit passer. سدد أمين، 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 سدد، Tir سدد. puissant. Un superbe arrêt. ما هذا الحارس، ما هذا الحارس، Le tir est incroyable. ما هذا الحارس. Voici le centre. الشيبي، الشيبي Le سدد. gardien est relâché. الشيبي. محرز يقطع الكرة، يرسل عرضية إلى الشيبي، الشيبي يرتقي إليها خارج الملعب. Le ballon est sorti des limites. Nous allons reprendre avec cette remise en jeu. Il n'arrive pas à conserver le ballon. مراية القردية الشيبي الثقيل Superbe يا arrêt. الشيبي. Vraiment la classe. الشيبي ماذا تضيع يا الشيبي الشيبي الشيبي. Perte de possession. C'est dedans. Quelle عمورة. puissance. Quelle brillante anticipation انتهى du الشوط gardien. الأول، نلقاكم أخوتي وأخواتي في الشوط الثاني. عدنا لكم من جديد. La deuxième mi-temps غير البداية commence. لصالح المنتخب السوداني. Il n'arrive pas à راجع conserver le ballon. الكرة، يطلق عرضية لمحمد، محمد راح محمد، محمد يا محمد لا تستخدم مهارات عليه خدشتها. Nous allons reprendre avec cette remise en jeu. محمد عمورة Il n'arrive pas à conserver إلى le ballon. شيبي شيبي بابا بابا بابا. يا إلهي يا إلهي على الجمال. شوفوا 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 من يسددها من خارج المنطقة. في 90 في 90 في 90. شوفوا هذا الكاميرا في 90 في 90. Voilà le ballon. با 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 Il با avance avec le با. ballon. يا له من هدف. Perte de possession. آمين إلى مازر. Mais le drapeau s'est levé. تسلل تسلل تسلل. Et il prépare une action rapide. الشيبي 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 إلى غويري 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 سدد Cela pourrait غويري. être le moment de prendre l'avantage. C'est du grand art du gardien. تصدى لها الحارس الكرة الركنية لصالح المنتخب الجزائري. الشيبي على Une heure التنفيذ. de jeu à الشيبي على Le rythme التنفيذ. commence à légèrement baisser. إلى راس Une بدوي interception au bon moment. وجديد عمور عمورة بابا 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 بابا. يا إلهي هذا البيت مش normal مش normal. شوف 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 عالطاير كيف راح طاير. شوف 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 فيق نتحداك واحد يقدر يديرها وانا Il هنا. n'arrive pas à conserver le ballon. نتحدى اي واحد راه يشوف فيا دوكا يقدر يدير هذا البيت. عمورة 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 عمورة. C'est dedans. Quelle puissance. لا تسديدة خارج C'était الملعب. de peu. خارج الملعب. Il envoie le ballon en profondeur. محمد عمورة يقطع الكرة. سدد يا Il a عمورة repéré l'opportunité. سدد يا عمورة. Superbe anticipation. Le gardien a été exceptionnel. C'est une excellente défense. Il stoppe cette attaque. Renvoi aux 6 mètres. 6 Il متر. faut cadrer le tir à cette كما distance. قال لك ركلة مرمى لصالح المنتخب السوداني. أمين الكبير يقطع الكرة إلى بوداوي بوداوي بوداوي. سدد يا بوداوي سدد يا بوداوي. C'est un arrêt incroyable. يتصدى إليها الحارس. Bon jeu, 1 contre 1. Perte de possession. Quel arrêt incroyable. Le gardien vient de sauver son équipe. Il يرسلها garde possession. الغالي يرافقه يوضع Il pourrait réussir à passer قوس derrière la حركة défense. قوس قوس مررها إلى بوداوي. Attaque au bon moment. يقطعها اللاعب من السودان. Il pourrait ما réussir à سيحاول passer derrière la قطعها. défense. ويقطعها ويمرر إلى Le ballon مندي. est mis en sécurité. Passe longue vers l'avant. Oh, bien vu. Un dégagement efficace. بوداوي راح بوداوي راح لإضافة الثالث يا بوداوي. لا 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 يا بوداوي يا بوداوي. Bon jeu, 1 contre 1. تنتهي المباراة والانتصار لصالح الجزائر. La comparaison des scores est incroyable. Quelle tristesse. دوك نروحو نشوفوا النتائج تاع المباريات. شوفوا شوفوا لا لا، دوك تشوفوا الهدف. هذا الهدف الأول. الهدف الأول. شوفوا شوفوا هذا الهدف الثاني. هذا ديال عمورة. ورا البيت، ورا البيت. هذا ديت مخرج المنطقة، هذه هي اللي وريتها لكم. وموراها البيت تاع الطاير. شوفوا لقطة، شو موراها الطاير كما تاع زلاطان. دوك نروحو نشوفو النتائج، شوفو تقييم اللاعبين. أمين قويدي قريب 10، عمورة 9.4، بوداوي 8.4. المهم هاي راح نشوف النتائج. دقيقة نحبس الفيديو. أنا وليت ليكم. نبداو المغرب وجزر القمر تعادل 2-2 في مالي، على زامبيا 3-1. مصر انتصرت على زيمبابوي 3-2. جنوب افريقيا تعادلت مع انغولا. نيجيريا خسرت امام تنزانيا، صدمة هذه. تونس انتصرت على اوغندا بيضاء 3-2. السنغال انتصرت على بوتسوانا 3-1. الكونغو انتصرت على بنين 1-0. والجزائر تنتصر على السودان 5-0. بوركينا فاسو انتصرت على غينيا استوائية 2-1. كوت ديفوار خسرت أمام موزمبيق 3-2، هذه صدمة. الكاميرون تعادلت مع غابون 1-1، هذه صدمة. ما تنساوش ديروا like واشتراك باش يوصلكم كل جديد. سلام. شوفوا احنا رانا 3 نقاط، بوركينا فاسو 3 نقاط، وراها غينيا الاستوائية وراها السودان. متنسوش تحطونا like واشتراك باش يوصلكم كل جديد. هيا سلام.